اللہ الرحمن الرحیم۔ اساں ایں ویلے داجل دے وچ ٻیٹھے ہیں تے حضرت عامل صاحب کنے گزارش ہے اپݨے استاد دی ہک شاندار نظم جیڑھی انہیں مذہب دے بارے لکھی ہے، او سݨویسن۔ نظم دا عنوان ہے، اساں بے گناہ نت مریندے ریہوسے۔ واہ واہ۔ دٻڑ دوس دس تھی دفیندے ریہوسے۔ اساں بے گناہ نت مریندے ریہوسے۔ واہ۔ اے مذہبیں دے فرقے ہن غرضیں دے دھندے۔ امن ساڑ نعرے تے امدادی چندے۔ واہ۔ سبھے ہن ساݙی رنگ لہاوݨ دے رندے۔ تچھیندے، مچھیندے، ٻریندے ریہوسے۔ واہ۔ اساں بے گناہ نت مریندے ریہوسے۔ اہل بیت بنیاد ایمان آکھوں، تے نور علی نور ذیشان آکھوں۔ واہ۔ خلیفہ حقی شاہ مردان آکھوں، شیعہ شری سبی سݙیندے ریہوسے۔ ہائے ہائے۔ اساں بے گناہ نت مریندے ریہوسے۔ جے سنت حدیثاں تے قرآن منوں، توڑے یا علی شیر یزدانی منوں، چا فاروق صدیق عثمان منوں۔ واہ۔ شیعہ پلٹی لعنت پوریندے ریہوسے۔ ہائے۔ اساں بے گناہ نت مریندے ریہوسے۔ جے واعظ تے ذاکر دی مجلس کوں چھوڑوں، ایں چندے دے پھندے کنوں منہ چا موڑوں، آہا۔ تاں بے دین ملحد ڄپیندے ریہوسے۔ ہائے ہائے۔ جے قرآن چوں اہل قرآن آہدن، تے منکر کنوں نبوی فرمان آہدن، آہا۔ تے کافر کنوں ودھ کے کفران آہدن۔ ہائے ہائے۔ ذرا جن تے گھل کوں گھلیندے ریہوسے۔ اساں بے گناہ نت مریندے ریہوسے۔ غریبیں دی دنیا ہے جڳ توں نرالی۔ واہ۔ اے تن ڈھانچہ ہݙیں دا چرخہ ہے خالی۔ آہا۔ تے رت ماس کھا ڳئے محلیں دے والی۔ مریندے، چویندے، چتھیندے ریہوسے۔ واہ۔ اساں بے گناہ نت مریندے ریہوسے۔ جیݙے بھال بھالوں ٻلی بھا نظردی۔ ہائے ہائے۔ نہ دنیا نہ عقبیٰ دے وچ جاہ نظردی۔ آہا۔ نہ کوئی تڑ نظردا، نہ کوئی واہ نظردی۔ رلے رول گابے تڑھیندے ریہوسے۔ ہائے ہائے۔ اساں بے گناہ نت مریندے ریہوسے۔ واہ۔ عمر ساری ݙکھڑے بھڳیندیں گزر ڳئی۔ نہر نالے سڑکاں بݨیندیں گزر ڳئی۔ واہ۔ تے ݙل سل پتھر روڑا چیندیں گزر ڳئی۔ آہا۔ گݙہیں نال گݙ تھی لݙیندے ریہوسے۔ اساں بے گناہ نت مریندے ریہوسے۔ بکھے بھانورے بھولے بیلے نظردوں۔ بکھے بھانورے بھولے بیلے نظردوں۔ تے سردی توں سنگڑے تے نیلے نظردوں۔ آہا۔ ہنالے کوں سڑ سک تے تیلے نظردوں۔ لوہے وانگ سڑ تپ تپیندے ریہوسے۔ اساں بے گناہ نت مریندے ریہوسے۔ اے ڄݨ ایہو جتی ٻی نظم ہے، عادل ایکوں بند چا کرو ذرا۔